History maker Balochi. چہ گلزار گچکی ءِ کتاب پریشتگ ءِ مرگ ءَ یک آزمانکے۔ اے کتاب چہ آتار پبلیکیشن ءِ نیمگ ءَ چاپ بوتگ۔ پنڈوک آزمانک ءِ نام انت۔ بلو ہیر انت، تو بانگواہ ءَ بینک ءِ ڈیکی ءَ نشتگ ئے؟ بے نظیری زرکانی واستہ نشتگوں۔ گڑا رستاں؟ کجا بابی؟ زی سجہیں روچ گوازینت۔ المیسا منا وار نہ دات۔ لٹا بجن زمین ءَ نکپی۔ مرچی مہلہ اتکوں کہ بلکیں وار برسیت۔ بلے مرد گوشیت، مشین ہراب انت۔ ترا زاناں چنچو رسیت؟ 3000۔ 3000 کمو نہیں۔ اے دگرانا 4000 و نیم رسگا انت، بلے منی بس ہمے 3000 انت۔ اے جنلک تئی چی انت بلو؟ نماسگ انت۔ اسکول ءَ روت؟ اسکول ءَ بشتیں، ما چو پنڈوک ءَ ادا نہ نشتگ اتیں۔ بلک ءَ بے انانی گوشت و منی نیمگ ءَ چارگ ءَ لگت و من بے برمشی رہادگ بوت۔ History maker Balochi.